چشن گنبد می دا سردار لی دا زما دخلی دور ناری و خطی دن حرم می مزیدار لی دا دا قدرت خکل نزاری و خطی چشن گنبد می دا سردار لی دا زما دخلی دور ناری و خطی دن حرم می مزیدار لی دا دا قدرت خکل نزاری و خطی چی ور داخل شم پا حرم بالدی دا اللہ فضل تحیران و مزر درود میوی پا ہر قدم باندی چی خپل محبوب لور روان و مزر ترجی میں ڈکی شوی پا نمبال دی بلکل پا ویخا کی پریشان و مزہ دا جنگلی خواتا میں قطار لی دا نور نڈکی دروازی و خطی چشن گمبد میں دا سردار لی دا زما دخلی دو ناری و خطی دن حرم میں مزیدار لی دا دا قدرت خکل نزاری و خطی نور تا دا نور خواکی ولار مزا اخ کی متلی دا درود نسرا خبرا بر پسل گو جار مزا یو شان زرگن عالم نسرا بیاتی صدیق عمر للار مزا مخامخ ادری دم گنو نسرا دا پتنگانو میں قطار لی دا پا بلشم حملے و خطے چشن گمبد میں دا سردار لی دا زما دخلی دو ناری و خطے دن حرم میں مزیدار لی دا دا قدرت خکل نزاری و خطی لک پتنگ شملت لم پا مخ کی دا خوشالی و پا حرم دننا سو کی دار کل پری خودم پا مخ کی خوات دا سرور عالم دننا چخ پل محبوب تو دری دم پا مخ کی شنیوی پر دی پا غنچ فمدننا بیاد صدیق سیب میں مزار لی دا عمر صاحب نم شغل و خطے چشن گمبد میں دا سردار لی دا زما دخلی دور ناری و خطے دن حرم میں مزیدار لی دا دا قدرت خکل نزار و خطے ور داخل شم مدینہ کی جانان گورم اے پہرم دن روزہ دا سلطان گورم چی سردار دا شفاعت پکی موجود دے پا جنگل دن روزہ پا نشان گورم دروزی دیدار میں اکدا محبوب ورپسی صدیق عمر عثمان گورما مدینہ کی قدرتی انوار وریگی ورلراغ لما محبوب دا سبحان گورم اعوذما استرگی گناہ گاری مڑی نشوی ہر اور زیادہ زخمی ظلم درمان گورم مدینہ خو مدینہ دا دنور تخدے اصدا زد تخ پخوا کی گرزم شاہان گورم او مدینہ خو مدینہ دا دنور تخ دے اے زد تخ پخوا کی گرزم شاہان گورم زپڑانگ والد یار
پتم د دیدار ما پہرم دنا پخوب کی جانان گورم عمر صاحب نچی رسخت شمزا راغلم دوبار باب السلام باندے داخل پر یاز الجنت شمزا دیر پا عزت و احترام باندیا سیراب دمینی پا شربت شمزا ساکین شکڑم پا جام باندی بیام دخ پل قلم گزار لید دا پرانگو حال دا گا آوازی و خطی چشن گمبد می دا سردار لید زما دا خلی درود ناری و خطی دن حرم می مزیدار لید دا قدرت خلی لزاری و خطی